lallu ji'eetitin isinitti dhufe salaata teenya jaalawwan kiyya ka islaamaa haa jabeeffannu keessaa'uu dardaroonni nuti wanni qabnu salaata qofa ahbaabiifillaa salaanni tun qaaliidha waan akkaan bareeddu ammaas hujii rabbiin keenya jalla jalaalu rabbi akkaan jaalatu ammaas hujii akkaan irra caaltuu taate salaata tanaa akka hadiifa sheekootiin lamaan odeessan ay في المتفق عليه من حديث عبد الله بن مسعود رضي الله عنه قال سألت رسول الله صلى الله عليه وآله وسلم أي العمل أحب إلى الله عبد الله بن مسعود أبي عبد الرحمن عليه من الله رضوان رسول ربي صلى الله عليه وآله وصحبه وسلم قافت ليجي يا إرجما الله هجيتمت akkaan gara Allaahaatitti jaalatamtuudhaa je'eetiin gaafadheeji. Yaa ahbaab! Yaa ahbaab! Yaa ahbaab! Seenaa seenaa! Seenaa jenna gaafa rabbi jira. Seenaa jenna boo rabbiitu jira boo. Ka dabare tokko maayikiin tun likkitti nu dhageessisuu diddee sagaleen badde je'aniiti mee arra rabbiitu jiraati mee sagaleen akkamii nutti himaa mee ahbaabiifillaa. Sagaleen bareedduu wallaa sagaleen qalloo. Laa ta'asafanna ala addunyaa wamaa fiihaa falmawtu laa shakka yufuniinaa wa yufuniihaa. ومن يكن همه الدنيا ليجمعها فسوف يوما على رغم يخليها احبابي في الله سغلين دغي فهمتي سغلين اك اجايب دغي فهمتي سغلين تنيا وانجرت اهلا وسهلا اهلا وسهلا ومرحبا بكم وعليكم السلام ورحمة الله وبركاته إسنين جنة رامسا غباب دوتك صلاة كينيا حاجب فنو تجد يوفقات حديث لما موقنا أحبابي في الله سغلين ما شاء الله دجيبو أبو أتو ما شاء الله والله الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه أجمعين أما بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي وأحييكم بتحية الإسلام الخالدة رمز آمان وعنوان السلام السلام عليكم ورحمة الله وبركاته بغنا غيان أفتن أحبابي في الله rabbii yaada muraada keessan isiniif haa guutu ajaa teessan tafacaate rabbii walitti isiniif haa qabu addunyaa fi aakhiratti isin haa milkeessu umurii dheertuu barakaa qabdu dalagaa gaarii waliin rabbi isiniif haa kennu khayrii cufaatu walitti isiniif haa qabu hamtuu cufaatu rabbi isinirraa haa qabu maatii teessanii waliin milkaawa warra jannataatirraa rabbi isin haa taasisu qaamawwan keessan warra ibiddarraa bilisa bahe rabbi isin haa godhu obboleeyyan keenya biyya su'uudii keessa warra hidhaa keessa jiru rabbiin hidharraa nu haa baasu nama hidhamee dararamaa jiru cufaatu rabbiin darara san irraa haa saaqu warra hidhaa jiru hidharraa baasee rabbi nu haa gammachiisu nama cinqate rabbiin cinqee haa baasu qullaa ka deemu rabbi uccu haa uffisu kabeelawe rabbi haa nyaachisu rooba dharra'ee jira ummatni keenya rabbiin rooba san nuuf haa roobu allaahumma aghithna اللهم إنا نستغفرك فإنك كنت غفارا فأرسل السماء علينا مدرارا يا رب روبك كنمن مين كسأم مين سنوتي دنغلاس يا رب أو وكناس أتوماتو فيد أتوماتو توتو قبنا فيد يا رب نجوفاتو نقبنيس ورفودو فدفوسيس تهيرمو فيتو هيرمسيس ورفودي إلمان هنقبني تهيرمتي إلمان هنقبني إلمان ساليا كنف warra ilmaan kanniteef ammoo yaa rabbi ilmaan isaanii qajeelchiif akkas jechaatitti ahbaabiifillaa salaata haa jabeessannu dhukkuba guddaa amman tana ummata nabi muhammad sallallahu alayhi wa alihi wa sahbihi wa sallam nutti jirtu salaata laaffisu keessaa'uu dardaraa fi shamarri bakka tana jabeessuu qabna eega namni tokko jecha dhugaasan laa ilaaha illallah muhammadun
رسول الله إيجي أحبابي في الله واني رغني لمدني أمنتا إسلاما صلاة صلاة تنهاجب فنو أحبابي في الله غافتو كغوتو إسي مرتي نما صلاة لكسيتي وهند وجلال أرانتا نأمو يو ربي فالحديث ما لما في أكنا وجلال قال صلى الله عليه وآله وصحبه وسلم الصلاة على وقتها يرو غافتو إرجما ربي صلوات الله وسلام عليه بأبيه وأمي صلى الله عليه وآله وصحبه وسلم الصلاة صلاة على وقتها يرو إسيت الرت تتاتيجين إرجالتن هجي إرجالتمتن هجيدا جما الله تتي صلاة يرو إسيت الرت صلاتمتو جالو ونكي هجيتين يا ربين كين جل جلال ربي أكا جالتو نرى يوفيني صلاة يرو إسيت الرت صلاة إن الصلاة كانت على المؤمنين كتابا موقوتا جي إن صلاة توكيد صلاة نتن كانت تاتي جرتي على المؤمنين مؤمن توت الرت كتابا أي مفروضا واجب تاتي جرتي يرو إسيت الرت يرو أنت دانجي فمتي يرو إسيت برسنة فويل للمصلين الذين هم عن صلاتهم ساهون جرسن كيسا سينا والإياذ بالله إسانوان صلاة صلاة نيف لغا حلاكاتو تو إساني جرا حلاكا مني جراني إسانوان سنو ور صلاة إساني ترى دقو ته علماء صحابة را عليهم من الله رضوان نما صلاة قوتو تلك سجد متي يرو أمان تن صلاة أسري صلاة مغرب أذان أفدقيق أنشان يرو هفتو يرو سن صلاة أكني حلاك أبلي ينكيك إسلاما غرو ربين كي نعاية أمد برسنة كيستي يرود آني صلاة نيجي مؤمني رسولني صلى الله عليه وآله وصحبه وسلم وجي ربين جل جلال ربي أكان جالت غم إساتي جالتم تو قطاتي صلاة يرو إسيت الرت صلاة را قال ثم أي يا إرغم ربي أما سوجي ربي برت جالتم تو راتم جنن قال صلى الله عليه وآله وصحبه وسلم بر الوالدين أي وفي أبو هركا في فولانو اتتولو راجي قال ثم أي أما سويا إرغم ربي هجين جالتم تون غم ربي تتم جنن قال صلى الله عليه وآله وصحبه وسلم الجهاد في سبيل الله كرا ربي كيستي قبسو قدو راجي جهاد راجي أبلي ينكي كسلاما دررت رسول صلى الله عليه وآله وصحبه وسلم وجين جهاد الرجال تتمي صلاة يرو إسيت الرت صلاة ميك أكينياتو تؤبلي ينكي صلاة يرو الآن صلاة أما نسأل الله السلامة والآفية هل كان قوتو أبلي ينكي نتي سوشال ميديا هم فائدو منا هم جن ودو فائدو مو نما صلاة سبي هدي يمسي ميك آتمي شمرا في ديرنو والإياذ بالله نسأل الله السلامة والآفية وان هن جرد اي يرو كينيا اكا هن دبر سيني جما في انقر راكوون ايها ما داني سنينجا كا اي مزقيدة ديمو اتقل فات غرو هجيتين رب جل جلال ربي تأكان نوجالتو صلاة يرو اسيت رتتاتي اما صلاة نتون جالو ونكيا كإسلاما ارجالتو هجيتي ارجالتو هجيت كا اكنا جي حكيم حسنيمتي رسول ربي صلى الله عليه وآله وصحبه وسلم كما في الحديث الذي رواه الإمام أحمد في مسنده وابن ماجة في سننه وابن أبي شيبة في مسنفه مختصرا والطيالسي في مسنده بسند صحاه اللامة الألباني لشواهده كما في صحيح الجامع رحمة الله عليهم رحمة واسعة من حديث ثوبان عليه من الله رضوان أن رسول الله صلى الله عليه وآله وصحبه وسلم قال استقيموا ولن تحصوا وألموا بأن خير أعمالكم الصلاة ولا يحافظ على الوضوء إلا مؤمن وصدق رسول الله صلى الله عليه وآله وصحبه وسلم جالوا ونكيك إسلاما هل كان أرانتنا هل كان جمعتاتي يرون صلوات بوس صلى الله عليه وآله وصحبه وسلم
إسنسن ولن صلوات بوسو جرتني بأبي هو وأمي صلى الله عليه وآله وصحبه وسلم صلاة تنت جباتشودا استقيموا جئ رسول صلى الله عليه وآله وسلم سبتا رقعا جئبر استقاماك أبادا جيتشون ربي داف إيجا جيتشودا غباب دوت استقيموا ولن تحصوا جئبر مي لكوتني إسيتنا هندندي سنيتي استقاماتنا نمرقعا جئ إسيتنا رقع إنسا قوتو هندندي سني علماء مالجان علماء سنكيسا إمام السمرقلني الحنفي مالجي رحمة الله عليه رحمة واسعة من دا استقامة يوكا من دا إيمانا تيفي ربي داف إيجا تشودا من دا إسيهم بيتني مي نما استقامة قبادا مي نما سبادا استقيموا ولن تهزوا وألموا بيكا أن خير أعمالكم الصلاة الرجالتن دلغوون تيساني صلاة تها بيكا جي صلى الله عليه وآله وصحبه وسلم إرجالتو دلغووني تي ولنين جنني إرجالتو دلغووني إيغا نمني جيتشت وغاسن جي ربين أنا في إسني في مسلمة أخاتو جيتشت وغاسن الرتين وأجيسو صلاة ولا يحافظ على الوضوء واهن تكفتو جي وضوء إسا إلا مؤمن إسا ربيت أماناته ملي نمني منافقا والإياذ بالله نمني برا هاي مسجد نندم يروجين كانوا موضوع هنك أباني وضوء هنك أبجئتي صلاة هنجينين غاجالو ونكيك إسلاما غرو نمني مؤمنا يرو مرا وضوء إسا تكفت علمائين ملجأن رحمة الله عليهم رحمة واسعة يرو من إسا ترابو نمني ربيت أماناتي هاجن كرا هجي إسا ديما يوكانو كرا مدرسا ديما حال ودوء قبوني من إسا ترابا يروبو صلاة دوها إسا صلاة تي بهاو جالو ونكي يكا إسلاما يرو غمه الريبات وفوس ودوء إسا وضعاتي تي رفمالي أكونمت الرفو تناس رسولات جي صلى الله عليه وآله وصحبه وسلم غباب سنيتم والحديث في سيء الجامع وفي السلسلة جنن جالو ونكي كسلاما نمني توكو حال ودوا قبون يورفي ملايكات توتو إسا تكسا جي رسول صلى الله عليه وآله وصحبه وسلم أما سيو أكسيت حلقان سنكيسة دوئي نما إسلاما تهيت دوا نمني كن جالو ونكي كسلاما يرو رفوس نمني مؤمنا ودوا إسا قدتيتي حركة مرقا إسا رتي ذكري قلقلا ذكري أوفي تهريبا إساسا آية الكرسي قل والله هد مؤوذتين لميني تراسة ديسدين إساني إي سورة الكافرون إسي كرا نمني هلكن كيستي قل يا أيها الكافرون يرورف نمني كري رسول صلوات الله وسلام عليه إي شرك را قل قل لاوي وانجا أم توتو توتو إساف قلمي فماجي شركي تقو في قدرة منافق ما قدو في تقرى اللي ربي انها برار نمني مؤمنا ودوا إسات الرت دوما يروم رجال وانكيك إسلاما ما أنانتي محل الشاهدين تن يبكيت فين مالي وألموا بيكا أن خير أعمالكم الصلاة إرجالتون دلقو وانتسني صلاة تها جتشا بيكا ننجي إجالو وانكيك إسلاما صلاة ولين أكمي نتجالو وانكي مي أبالي سكي أتي أكمي صلاة ولين أنيش لبوتي يها غافر يا حكيم حسن صلاة ولين أكمي يرو صلاة سلانو أما صلاة كمبل كمبلي سلانا صلاة جرجرة ما لي سلاني كنا صلاة تسقبي صلاة كمنا أبالي ينكي سوت صلاة كمنا ور نغيا ور ملكاوي ربي يرو إرادوبة مالجي قد أفلح المؤمنون الذين هم في صلاتهم خاشئون وقلت ملكا ونجرني جيبر سيغا ماضيتين دبتي فاستين سيداني دبتي ني ملكا وني ودونتين ملكا ونجرني جي اسني في ماتي تيسنو رب الدنيا في آخرت رب سنها ملكيس جرو غاري رب سنها جراجيس همتو شفاتو رب سن الرحاقب خيري شفاتو رب ولت سنفاقب الذين هم إسانا ونسنو في صلاتهم خاشئون صلاة إساني كيستي أفقد قبو كتها نيجي
namni gari khushuwa akatti be khujalo wonke ke islama baqu isa cabsu dani be ga baqu cabsun khushuwa ni qabajechu miti gafata ka inu ma akka odifametti amiril mu'minin abi hafsin umar ibn al-khattab alayhi min allah ridwan gurbato ko kama mata isa cabse salatu agarediti ya sahiba baqu baqute ulqabijein khushuuni baqu cabsuni miti قلبي كيس جرتي جالو ونكي يكي إسلاما ور صلاة يرو صلاة خشوعا خضوعا خضورا حالا أجب رجلون وان قرأوا بيكون ور أكسيت صلاة ربي نواتازو سوت صلاة صلاة أمز صلاة سنة دراتي في تبودا چوفاتو صلاة جالو ونكي يكي إسلاما واجب قفرتي قباب بچومتي أما رسول صلى الله عليه وآله وصحبه وسلم حديث إمام مسلم سيئسا كيسا تفيدي طيب الله ثرى من حديث أم حبيبة رضي الله عنها نمني هل كان كيسا في قويا كيسا تي ربي أفجج ركعا كل لما واجبا ألت نمني سلاتي الله جل جلاله جنة كيسا تي من إساف إجاراجي توقو توقو كيسا ربي جنة كيسا تي من إسيني فإجار سناك وفامبر فردين إسافي إيسا جالو ونكي كيسلاما نمني سنة زوري الأندرتي ركعا أفر زوري بودتي ركعا لما مغرب بودتي ركعا لما إشاي بود ركعا لما سبي الأندرتي ركعا لما نمني صلاة ركعا كل لما الله جل جلاله جنة كيستي من إساف إجارة أما اللي دعاين إسني قد إسني في ماتي تسنو ربي ورسن الرئيس هاتا إسو إنو متبرا بردو براتي جرابر حديثي كونيس أمي حبيب الرادو في غباب سنيتو ما في سيل جامي وفي السلسلة هاجنون نمني ظهوري الان دورتي ركعاء فرسلاتي ظهوري الان بودتيس نمني ركعاء فرسلاتي حرمه الله على النار الله جل جلاله إساسا إبد جهنم رتي حرام إسا قداجي إسني في ماتي تيسنو قامو ونكيسا رب إبد جهنم رتي حرام إسنا قد ظهوري الان دورتي ركعاء فر من حافظ على أربع ركعات قبل الظهر وأربع بعدها حرمه الله على النار نمني تكفتيبر إردت دومي أمري إساقوتو ظهري الأندرت ركع آفر ظهري الأنبودت ركع آفر قامني إسائي بدجاها النمي رتي حرامي أفرنتنا فيتن لما سلاتني السلام عليكم ورحمة الله السلام عليكم ورحمة الله نمان دوبتني يوغانو استغفر الله استغفر الله استغفر الله نمان دوبتي يرتا أما سكاتي ركعا لما سلاتو فيتو ركعا أفرنو ولك أبدي تهياتك كان سلاتو تنسني دندام كجي عاقي ما سنيمت رسول مربيتي صلى الله عليه وآله وصحبه وسلم حديث إمام أبو داود سنن إساق ستبير والنسائي في سنن وابن خزيمة في الصحيح وصحاه اللامة الألباني في السلسلة رحم الله الجميع رحمة واسعة رسول صلى الله عليه وآله وصحبه وسلم نمني ظهري الأندرة ركعاء أفر ولتك أبي سلاتي ولولي سموني تتوتو إساب بنما أكنا جتشو مال جتشو داجي فضيلة الشيخ والدكتور محمد أمين إسماعيل متاه الله بالسيات والآفية دعائي إساتي تتوتو إساب كيبل ما رب دعائي تيا في تيساني في تمسلمة شفاتو رب نوها كيبل ورها حركة حلقة إساني يرو غما ربي ألقمن الله جل جلاله حركة دوا إساني دي بزنساني را رب نوها تايس نولين جرتني أحبابي في الله نولين جرتني جالو ونكي ونينو تكامنو صلاتان إسنين جاء جالو ونكي يك إسلاما لبو تيسان دورا تيا في اللي تنين آمو صلاة تيها جبانو كيساو سنة ولين ها سلانو سنة جنيتو فچو هن كامنو جچة تكيشاتنان حافظ واسوك يمي إسنين رتين إيردو علماء سلفا عليهم من الله رضوان نمني ملكاو فدي واسدي هاغدو جان جالو ونكيك اسلاما تدرا دليلي تيتيكو اكا غرغدو تي حلالو دليلي غرغدو تلمدا اكا كفر تي حلالو تصدق سنة اكا فرد تي حلالو نمني سنة اكا صلاة واجب تي لالو صلاة واجبة قبل ليسو إسني تنفكاتا سنة جنة تفتشو هنكمنو سنة صدركا إسي وجلالي حديث القدسي براكي ستي
والحديث رواه الإمام البخاري في صحيح رحمة الله عليه رحمة واسعة أبي هريرة الرضي رضي الله عنه ولا يزال عبدي يتقرب إلي بالنوافل حتى أحبه رب جل جلال ربي أكن جالة يوفيني صلاة سنها جبي سنو واهن ديمني قبر تكيا نتديها چرا مالين سنها ججودان حجته همان إسا جالت نتيجي إسني في ماتي تسنو ور ربي إسن جالت را ربي سنها قدو يونين لغا كنم ربي راي يودو قرر همين نفسي ياتي في شيطان راي كرا بريدا كان إسي يادا چيسي إتي حججو دور الله ننتقفم إسنيف كرا جنتا دلدلتي أنا إبدا جهنم كيساتي والياذ بالله ندر برواهيس الله ننتقفم أنس كان ندوبان إسن اللي ورد قيفتي وردت دلغت ربي نواغدو ربي يادا مرادة كيسان إسنيفا قوتو حاجات إسن تفاج آت ربي ولت إسنيفا قبو الدنيا في آخرات ربي سنعمل كيسو عمري إرتو بركا قبو دلغا غاري ولي ربي سنيفا قنو خيري ولت سنيفا قبو هم تو چفاتو ربي سنر راها قبو حاسدا في هستي ربي سنر راها قبو صاحبا هما ربي سنر راها قبو رزقي حلال بلو إسا ربي سنتيا قنو رزقي حلال بلو إسا تفولنا ما درو إسنين أبن إسنين أبن ربي سنيفا قنو رزق انت سن يو اول جرات ربي سنيفا بوس يو قد جرات ربي سنيفا باس يو فقو جرات سنيفا ديس يو إسنيف ديس إسن هانيانكس يو إسن نانكس غاري ترتو بركا كيس إسنيفا قنو ورفودو فلو ربي سنها فوسس ربي ندن دهاتي دردرو تفودو فلو كرا حلال يا ربي أبليانك يا كدر درا مسلمة شوفاتي فو إسالف مجلس يا ربي رزقي حلال بلو إتجابس جارتي ساليا دسي إجساني تمكا إساني تقوت يا ربي إساني باس يا ربي أبليانك يا كشمرا ورين هيرومني جارسا ساليا دسي إج إساني يا ربي سنباسف إسانيس أكا هيريوت إساني ألاني أنغتني ها إرغتن ورفو دي إلمان هنكباني ربي توتوان إساني تجيرتن إسن بيكاتي ربي إلمان ساليا دسي إجا كيساني ربي سنفاكن إسنيز أكا يريوتا كيساني تلاتي نمغداتي إرغدا يا ربي هلكن كن هلكن جمعتات هلكن صدركاسي برتك أبوتي يا ربي يا رحمن يا رحيم يا مالك يا قدوس أبليانك يفودي ورر إلمان هنكبان يا ربي إلمان كنب يا ربي ندن ديسا لكولكو تيساني فكن ورر إلمان كابو أمو إلمان إساني كجلتيم دسي إجا ساني قريف ورر إلمان إساني تن صدركا أركتو ملي ورى إلمان إسانيتين أرب سمو يا ربي إتهم قولين يا ربي دردر مسلمة شفاتو كجلج شمر مسلمة شفاتو كجلج يا دامراد إساني ناقوتيف همتو شفاتو إرانا كب خيري شفاتو ولت كب عمري إرتو بركا كب دكانيف ورى لكوبساتو يا ربي نافجيس يا ربي ندن دي ساتي لكوبساتا كنيا نوفجيس يو حاكم جراتا نوفجيس من إساني تقلجيتي يا ربي نوديبس يا ربي نمنو رادو رحمة غوريف قبر ساني چفه چفه جنتا غوريف قلم ساني الليين تقل ميسيف كتاب ساني ورم إرغان فلو تويسان غور مع النبيين والصديقين والشهداء والصالحين واسون أولئك رفيقا جرق غاري سوالي ناف غوري ربي جتشان سنجال الدا اللهم صلي وصلي مبارك على سيدنا محمد وعلى جميع المرسلين وآخر دعوانا عن الحمد لله رب العالمين والسلام عليكم ورحمة الله وبركاته.